تو بہ جوڑے۔ کلیم اللہ ریڈیو ایز اے باعث پروڈیوسر کارائیں۔ و پدا انوگی ڈیجیٹل کاراں وت ذمہ داری زرتگی۔ تو اے یک جوانیں چیزے کہ ما اے بابت ءَ کلیم اللہ جست کنیں۔ شرفداراں، ریڈیو پاکستان ءِ دگہ اہمیں بہرے ایف ایم 101 ءَ کہ آ پروڈیوسر ایں، واجہ محمد قاسم بزدار۔ وش اتکے واجہ، بخیر۔ السلام علیکم۔ تو جوڑے، خیر وشے؟ ٹھیک ہے۔ ہمیں وڑا اودا ٹیم ورک کے حساب ءَ کار بوگا ایں تو قاسم ہم ڈیجیٹل کار بھی یا ریڈیو ءِ ہما کہ آرکائیوز بھی، یہ زبان کلچر ءِ حوالہ بھی، پرچہ کہ بلوچی، براہوئی، پشتو، ہزارگی، اردو زبان ءِ پروگرام بھی۔ تو اے حوالہ یک مزنیں گنجے ریڈیو ءَ ہستے، آڈیو ءِ دروشم ءَ۔ تو ایشانی دیما ہرگ انوگیں یک ہمتے کتا۔ بندات کلیم صاحب، ما ترا گپ جنگ لوٹیں کہ ریڈیو ءِ انچو کہ ارزشت و اہمیت و دومی آئی توکا بلوچی، براہوئی، پشتو و ہزارگی ہم پروگرام بوتگ۔ چنچو ہزانہ ہستیں، مطلب آڈیو دروشم ءَ۔ جی۔ جی، زاہد صاحب، انچو کہ تو وتی گپانی توکا گوشتگ کہ ریڈیو ہما ادارہ ایں کہ پاکستان ءِ جندے کہ وجود ہما ٹیم ءَ اتکا، ریڈیو ہما ٹیم ءَ ہی پاکستان ءَ گون بوتا اتکا۔ آ دور ءَ دگہ ذرائع نہ بوتا، ڈیجیٹل میڈیا، الیکٹرانک میڈیا ءِ حوالہ ءَ خاص ریڈیو بوتا کہ مخلوقاں دور دراز یا کہ ہما کوہ و دمگاں کہ مخلوق نشتگ بوتگاں، اودا نہ اخبار دگہ ذرائع شت نہ کتا، تو اودا واحد ذرائع ہمے ریڈیو بوتا کہ اودا توار شر کتا، حکومت ءَ وتی گپ ءِ رپ ءِ پالیسی ہر چیزے کہ بوتا، ہاں۔ وتی لس مخلوق ءَ را یا قوم ءَ را اشکنائینتا۔ اے درگت ءَ کہ کلچر ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ ریڈیو یک مزنیں ارزشتے استیں، یہ مزنیں کردارے کہ اے ریڈیو ءَ اسٹیٹ ءِ پالیسی یا حکومت ءِ بیانیہ ءَ را دیما آرگ ءِ ساتھ ساتھ کلچر ءِ پروموشن ءِ واستہ میوزک بوتا، ڈرامہ بوتا، انٹرویو بوتا، ڈاکومنٹری، ٹاک، فیچر، اے وڑیں ہرچی کہ فارمیٹ استاں درسینانی سرا ریڈیو پاکستان ءَ کار کتگ بوتا۔ جی۔ تو آ ٹائم ءَ مزنیں مزنیں اسٹیشن جوڑ بوتگ انت، پدا پاکستان ءِ آجو بوگ ءَ چہ رند کہ لاہور، پشاور و کوئٹہ ہم قدیم 56 ءَ، 1956 ءَ کہ جوڑ بوتا۔ اے درمیان ءَ کہ ہرچی بوتا مخلوقانی ہما انٹرٹینمنٹ کنگ ءِ واستہ یا ایجوکیشن دیگ ءِ واستہ باقی فارمیٹ ءَ کہ ہرچی کہ پروگرام چیزے جوڑ کنگ بوتا، اے ٹائم ءَ ہم میوزک ریڈیو ءِ سطح ءَ ریکارڈ کنگ و شنگ و تالان کنگ بوتا۔ آ دور ءَ کہ ریڈیو ءَ کہ میوزک جوڑ کتگ بوتا، آہانی یک وتی مقصد، مطلب، اے وڑیں ٹیکنالوجی نہ بوتا، مرچی بنا کمپیوٹرائز، ڈیجیٹلائز و سوشل میڈیا ءِ مختلف پلیٹ فارمانی سرا ترا ہرچ زبان ءِ، ہرچ قوم ءِ ہما شعر و سوت رساں۔ آ دور ءَ صرف مخصوصی ہما اسپول ٹائپ ءِ، یک پیتل ٹائپ ءِ، یک پیتا ٹائپ ءِ، یک چیز بوتا، آئی سرا ریکارڈ کتگاں، ایر کتگاں، ریڈیو چہ اشکنائینتگاں، ریڈیو چہ کسی ءَ گوش داشتگاں۔ پدا کمو دور دیما شتگ بوتا، پدا ہما دومی پلیٹ ٹائپ ءِ اتکا، پدا ہما ڈسک اتکگاں، پدا یو ایس بی۔ تو اے درمیان ءَ کہ ہرچی کہ ریڈیو پاکستان ءَ وتی اے 50 سال ءِ، 60 سال ءِ درمیان ءَ کہ ہرچی ریکارڈنگ ریڈیو پاکستان کوئٹہ ءَ کتا، آ مئے کرا ہما اسپول ءِ ہما ٹیپ ءِ شکل ءَ فریزر بوتگاں، صرف ایر بوتگاں۔ جی۔ پدا ما نوں اے دور ءِ مطابق ما چارتا کہ ہما کلاسیکل فوک شاعری بہ بیت، چاہے بلوچی ءِ بہ بیتیں، چاہے پشتو ءِ بہ بیتیں، یا ہزارگی، براہوئی، اردو ءِ، ہرچی کہ ریکارڈنگ کہ ہما ٹائم ءَ گشندہاں کتگ بوتا، ما ہمے مارتا کہ ایشاناں ما ڈیجیٹلائز بکنیں، ایشاناں نوکیں دور ءِ مطابق ءَ ہرچی کہ ریڈیو، پچے ریڈیو ءِ جند انوں سوشل میڈیا ءِ نیمگا پیداک ایں یا فیس بک و دومی ہرچی کہ پلیٹ فارم ہستاں سوشل میڈیا ءِ، اودا ہم پروگرام نشر کنگ ءِ وتی بندات کہ زرتا، مارا پدا اے چیز ءِ گیشتر ضرورت بوتا کہ ما پدا وتی ہرچی مڈی کہ مئے خزانہ ادا کہ مئے کرا یک بلاہیں میوزکی ءِ دروشم ءَ موجود ایں، ما ایشاں ڈیجیٹلائز بکنیں، آستہ آستہ ایشاں دیما بیاریں، تاکہ ما وتی قوم ءِ دیما وتی ہما کوہنیں کہ موسیقی ہستیں، میوزک ہستاں، یا کہ ہما مزنیں پرسنالٹی بوتگاں، شاید آ اے وقت دنیا توکا مباں، آہانی انٹرویو آں، آہانی ٹاک آں یا فیچر بوتگاں، یا کہ ہما زمانہ ءَ ڈرامہ جوڑ کتگ بوتا، چونکہ بلوچستان ءِ توکا مئے ریڈیو پاکستان ءَ عطا شاد صاحب ءِ مزنیں کنٹریبیوشنے بوتا، آئی ءَ مزنیں پیمانہ ءَ ڈرامہ جوڑ کتگ بوتا، ہرچی کہ کوہنیں داستان استاں، آہاں آ ٹائم ءَ ریڈیو ءِ ہما ڈرامائی شکل ءَ ڈرامہ جوڑ کتگ انت، کسمانک، پدا ما ایشاناں کہ ایر کتگ بوتا، نوں ما ایشاناں لوٹگاں کہ ما ایشاناں ڈیجیٹلائز بکناں و نوکیں دور ءِ دیما بیاریں۔ ما ترا گیشیں جست کنیں ڈیجیٹلائز ءِ حوالہ۔ قاسم بزدار، انچو کہ ایف ایم ءَ ترا انچارج ءَ ترا گون ایں، تو ایف ایم پرچہ کہ ہر کہ میڈیم استیں وقت و حالات مطابق آئی توکا جدت کی، نوکتری کی، ڈیجیٹلائز دور بوگا انت، اے کار بوگا انت۔ ہمے وڑا ایف ایم کہ 101 ایں، و ایدگہ ایف ایم استاں، آئی ءِ ہوں نوکتریں شکلیں ریڈیو ءِ۔ تو وتی ایف ایم 101 ءِ شنکاری ءِ حوالہ، آئی ءِ چہ وڑیں پروگرام بی، کوان کوان زبان ءَ بی، کجا چہ آواز توار شت روتیں، تو اے بابت ءَ ما سرپدی بدیں۔ باز مہربانی زاہد صاحب۔ ایف ایم 101 سر انٹرٹینمنٹ چینل ہے سر، یوتھ ءِ چینل ہے سر، میوزیکل چینل ہے۔ اشنا ما انٹرٹینمنٹ ءِ پروگرام باز کناں، اسٹوڈنٹانی پروگرام ہے سر، چلو ایتی ہے، ہم چے بزنس حوالہ شے پروگرام، ڈرائیونگ ٹپس حوالہ شے۔ آج کل ایش نما معاملہ نوخ یار کہ گانا مانا کھاؤں سانگ کھاؤں صحیح اہم ہے، کھاروں فتی لوکل سنگر کسنا ایشا ما پروموٹ کنوں سی پروگرام نما۔ اور ایٹا ما ایف ایم پنچ زبانہ پروگرام دی سر۔ کون کون زبان؟ بلوچی، براہوئی، پشتو، ہزارگی سر۔ لینگویج آنی کل 2 2 گھنٹہ سر ڈیلی ہستے ہیں۔ اور اردو کا تو 12 گھنٹہ اردو کا پروگرام بھی گا۔ اور بس میوزیکل چینل ہے سر، ایف ایم 101 سر۔ اور ایف ایم دے ٹائم ما ڈیجیٹل فیس بک سے لائیو مارو گو سر، ایف ایم سر۔ ہاں۔ یہ شنکاری کجا چی اشکنگ بی کوئٹہ سر؟ یہ کوئٹہ اور یہ سراؤنڈنگ نما کستے نا، ایف ایم 101 بھی۔ اور آج کل میں ریڈیو پاکستان ایپ پہ دستے سر، آئیں پوری دنیا نے ما سر تو اشکیا ہوگا۔ باز جوان۔ کریم صاحب، انچو کہ تو شما نوں آرکائیوز آورتا، یک ادارے ءَ شمارا فنڈ ہم کتا، تو ایشی بابت ہم سرپدی بدے، آئی ءِ مقصد چی بوتگاں، او آئی ءِ انو شما کار کوائیں سٹیج ءَ ہیں، او شما کہ ای چیز دیما آورتگاں، ڈیوائس، آڈیو شکل ءَ کہ آورتگاں، آہنی کیٹیگرائز چی کتگاں، ای بابت ہم سرپدی۔ چونی ایشی ارزشت اے وڑا بوتگ کہ چیزے ریڈیو کہ ہستیں، اودا برے برے مختلف کہ یونیورسٹی ہستاں کوئٹہ ءِ تہا، آنی اسٹوڈنٹ برے برے انٹرنشپ ءَ کہاں، ریسرچ ءِ والا کہاں۔ ہمے درمیان ءَ 4 5 سال، 4 5 ماہ چہ ساری چیزے اسٹوڈنٹ اتکگ ہمے اسٹیشن ڈائریکٹر صدیقہ خان ملالی صاحب ءِ کرا کہ ما ادا ریسرچ کنگ لوٹیں وتی پی ایچ ڈی ءِ۔ نوں مارا انچو مواد ضروری ہیں کہ پشتو ءِ پرسکاں اولی ڈرامہ کیا لکھتا، کجام ڈرامہ ہیں، اے وڑیں بنیادی یہ شخصیتانی بارہ، شخصیتانی بارہ۔ تو ما میڈم آ تو مئے اسٹیشن ڈائریکٹر کہ ہستیں، آئی ءَ ہمیشہ نہ گوشتگ کہ مئے کرا تو ہستاں، بلے مئے ہمے دروشم آں کہ ما ٹیپانی توکا ہاں کہ شما دات نہ کنیں۔ آؤ، ای نوں ایشی کہ پٹگ لوٹاں، درگیجگ لوٹاں، پدا تک شما دیما بیاریں تو مئے واسطہ مزن کاری۔ پدا کہ اے چیز کہ دیما اتکا، گڑا ہمے وڑا یک این جی اوز کہ ہستا، یہ ہمے آرکائیوز سرا کاراں یا کہ کلچر یا کہ تاریخی چیزانی سرا، تو آنی مئے گوں رابطہ بوتگا، ما آہاں گوشتا کہ اے چیز سک باز جرمنی وتی این جی اوز؟ جی ہاں، ہمدا کہ پاکستان آئی وتی مختلفیں آفیسز ہستن۔ نام یاد نہیں، چی بوتگ؟ نہ، وز یک ہستیں جے آئی زی، زی یہ نام سرا کاریں۔ دو یک لوکل این جی اوز و جرمن کے کمبینیشن یا پاری کی کارا۔ گڑا ایشانا پدا میڈم ہم ہمے کہ آئیڈیا شیئر کتگ بوتگ کہ ما اے وڑ کنگ لوٹیں، آرکائیو جوڑ کنگ لوٹیں، آڈیو آرکائیو تو کئی درسیں چیز با، ایشاں ما پریزرو کنگ لوٹیں، ایشاں ڈیجیٹلائز کنگ لوٹیں۔ گڑا آہاں اے آئیڈیا باز جوان لگے۔ آہاں پدا گڑا ہمشی مئے کرا کہ ہما کہ اسپیئر روم است، آہاں مخصوص کتگا۔ آہاں پدا اے کباٹ، الماریاں وغیرہ درسیں سسٹم آورتگا۔ پدا ما اسپول ٹیپ وغیرہ ہر یک لینگویج الگ الگ طریقہ چہ ما آہاں پدا ترتیب داتگا۔ تو ایشی ءَ چہ نوں ہمیشیں ما کار شروع کتا کہ لینگویج وائز ما ہر یک کرا ڈیجیٹلائز کنگ لوٹیں۔ نوں انشاءاللہ اے کار کہ ہر وقت کہ کمپلیٹ بی تو مئے پورا ڈیٹا انشاءاللہ ہزارانی تعداد آئیں۔ میوزک ءَ بگر یا اسپوکن ورڈ بہ بی۔ تو آہاں انشاءاللہ ما ہمے کوشش کنگاں کہ زوت از زوت ہمچو مارا تک ٹائم بلگی ما ایشاں ڈیجیٹلائز بکنیں۔ او مخلوق وتی ریڈیو، جیسے ریڈیو چینل ما شنگ کت کنیں، ایف ایم 101 کہ مئے چینل ہیں، اودا شنگ کت کنیں، یا کہ فیس بک پلیٹ فارم سرا کہ مئے ہرچی کہ باقی پروگرام ہستاں، اودا ہم ما ایشاں دیما آورت کت کنیں۔ باز جوان۔ وان قاسم حسین، انچو گپ بوگا ہیں ڈیجیٹلائزیشن ہے، تو چی سرپد بے کہ ریڈیو ءَ چنچو ازانگ ہستیں، ایشان انو ضرورت چنچو زیادہ ہیں کہ ایشانی دیم آرگ بی، میوزک بہ بی، یا دگہ ڈاکومنٹری بہ باں، تو وت مطلب دراجیں مدتے گوں ریڈیو وابستہ ہے، تو چے سرپد بے کہ نوکیں دور ءَ گوں ہمگرنچ بوگ چنچو المی مرچی دور ءَ؟ سر، آج کل دور کسن سوشل میڈیا دور ہے سر۔ ایشی واسطہ مار لازمی ہے کہ سر، اے سوشل میڈیا سائیڈ ما بروں سر۔ چے کہ آج کل یوتھ کستیں بدیگا باز یعنی ٹی وی نی نہ چاری، دا نہ چاری، موبائل شنی دستیں، ہر ٹائم فیس بک شنی گرائیں، بلا شنی گرائیں۔ ایشی خاطر لازمی ہے سر، بلا اے سائیڈ ما بروں۔ اور ایشی ما لسننگ باز زیادہ بی سر، ایشی ما۔ رنگ بولان وت یک مجلس انچو کہ فیس بک ءَ چلگا ہیں، آ ہم ڈیجیٹل، انٹرنیٹ و سوشل میڈیا چہ شنگ و تالان بوگا ہیں۔ تو گڑا ایف ایم ءَ گوشدارگ ءَ چنچو کچ و کساس ءَ مہلوک گوشداری، مردمانی رابطہ چون ہے؟ پرچہ مرچاں آپشن مردمانی کرا باز بوتا نا، ہمیں یوٹیوب ہیں، مختلف جاگہ ہیں۔ سر، ایف ایم ایف تی فیس بک ءِ پیج دستیں، یوٹیوب ءِ پیج دستیں، بس سر، ایف ایم ءِ اے مزہ ہے کہ ایف ایم تئی موبائل نیما ترا اشی ایکسس ہستیں، تو گاڑی ڈرائیو کنگا ترا آئی نیما آئی ایکسس ہستیں۔ ہاں۔ اور اشی ساؤنڈ باز کلیئر ہیں بالکل سر۔ صاف شہر ہے۔ نیما کہ ہستیں باز صاف ہیں سر آئی۔ جی۔ اشی ہمیں فائدہ ہستیں، لیڈیز لوگ کچنا کارا کنو، ایف ایم لگتگا، ایف ایم آ انٹرٹین بھی کو، اسٹوڈنٹ وتی نام چے پروگرام ہے بو سر اشی نام آ چے آ ہفتے کے گوش داروں۔ یونیورسٹی اسٹوڈنٹ اکثر میں گورا کھاؤں، ماس کمیونیکیشن والا کھاؤں سر۔ ایڈ میں باز پروگرام اب ایف ایم چکا کنو، یوتھ ایٹم ضرورت ہے سر۔ باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس بوگائیں، ریڈیو پروگرامانی دیمارگ واسطہ تو المی نوکیں دور حساب ہمگرنچ کن۔ شرف داراں، یک ہمے کہ واجہ کلیم اللہ صاحب گپا یک ویڈیوے، توار بندے ہم دیما اتکا، نوں ما آئی ءَ بچاریں، ہمے پروگرام کہ ڈیجیٹلائز بوتگاں، ہمے کہ جرمنی این جی اوز ءَ کار کتا، تو نوں مئے پروڈیوسر منظور ترین شیشنگ ءَ تالان کن، نوں ما ایشی چاریں۔ اس میں سعید شاہ صاحب نے اور مس ان کی ٹیم نے جو ہے نسیم صاحب نے۔ کچھ اسٹوڈنٹس ہمارے پاس آئے تھے، وہ پی ایچ ڈی کرنا چاہ رہے تھے۔ انہوں نے کہا تھا کہ ہمیں ڈرامہ چاہیے، پہلا ڈرامہ کسی بھی زبان کا ہو۔ ہم پانچ زبانوں میں کام کرتے ہیں، پشتو، بلوچی، براہوی، ہزارگی، اردو، اور ہمارے پاس کوئی چیز نہیں تھی۔ تب ہمیں خیال آیا کہ جو گیا وہ تو گیا ہے، اب باقی کو ہم محفوظ کریں۔ میرا نام صدیقہ خان ہے اور ریڈیو پاکستان کی اسٹیشن ڈائریکٹر ہوں۔ ہم اپنے تمام آواز کے خزانے جو ہمارے پاس موجود ہیں، اس کو ہم سیو کریں تاکہ آئندہ نسلوں کے لیے بھی وہ کام آ سکے، یا جن کو ضرورت ہے، جو پرانے لوگ تھے، جو اب اس دنیا میں موجود نہیں ہیں، ان کی آواز ہمارے پاس موجود ہے، چاہے وہ اسپوکن ورڈز میں ہے یا چاہے وہ میوزک میں ہے۔ تو ہم یہ سوچ ہی رہے تھے کہ ہم اس کے لیے کچھ کریں۔ اس دوران ویس کی ٹیم آئی ہمارے پاس، جس کو ہم کہیں گے کہ اللہ کی طرف سے ہماری ایک مدد تھی۔ ہم نے ایک خواب دیکھا، کچھ سوچا اور اس سوچ کو عملی جامہ انہوں نے پہنایا۔ جب ہم نے ان کے ساتھ ڈسکس کیا کہ ہمارا یہ پلان ہے، تو اگر اس پر آپ کام کر سکتے ہیں تو اچھا ہے۔ پھر انہوں نے کہا تھا کہ ٹھیک ہے، بالکل صحیح ہے، یہ تو بہت اچھا کام ہے۔ پھر ان کی ٹیم آئی اور انہوں نے سروے کیا، دیکھا کہ ہمیں کن کن چیزوں کی ضرورت ہے، اور پھر اس کے بعد وہ اس پر لگ گئے اور رزلٹ آپ کے سامنے ہے، جس کے لیے ہم ویس این جی او کا بہت شکر، ہم ان کی شکر گزار ہیں کہ انہوں نے ہمارے ساتھ بہت تعاون کیا اور یہ ایک بہت بڑا کام تھا۔ میرا نام آغا احسان اللہ اور میں as a out reach officer ویس میں ڈیجیٹلائزیشن کے لیے ایک ایسا پلیٹ فارم بنایا تاکہ پرانے جو ریکارڈز ہیں ان کو ہم کنورٹ کر کے ایک اینالاگ ڈیوائس سے کنورٹ کر کے ڈیجیٹل پلیٹ فارم پہ لے آئیں تاکہ وہ ایکسیسیبل ہو یوزرز کے لیے۔ ویس آرگنائزیشن جس پروجیکٹ کو رن کر رہا ہے، اس کا مقصد یہی ہے کہ ہم ہوسٹ اور ہم افغان ریفیوجیز کے آپس میں جی شرف داراں، یک رندے پدا وش اتکے۔ شرف داراں، ہمے کہ ڈیجیٹلائز کنگ ءِ سلسلہ ایں، کار ایں، تو ایشی حوالہ ءَ میڈم صدیقہ خان کہ اسٹیشن ڈائریکٹر ایں، آئی ءِ گپ و شوش کتم، ہما ادارہ ءِ، ہما این جی اوز کنگ ءَ، آئی ءِ معاملات دیما اتکن تو لازم ضروری ایں، پرچہ کہ ایشی ریڈیو ءِ تاریخ کوہن و قدیم ایں، آئی ءِ توکا میوزک ءِ حوالہ بھی، ڈاکومنٹری ءِ حوالہ بھی، ڈرامہ، بلائیں بلائیں ہمیں شخصیت باں ادب ءِ حوالہ ءَ تو سیاسی حوالہ ءَ تو آہانی گپ اگاں دیما کاہاں، ویڈیو دروشم ءَ دیما کاہاں، پدا فیس بک و اے دگہ نوکتریں ایپاں چہ شنگ و تالان بنت، گڑا ہست ماناں۔ تو لازم بایدیں انچیں وڑا پی ٹی وی ءِ ہاں ہزانگ کہ ہست ایں، بلوچی، براہوئی، پشتو، اردو زبان ءَ، اے بایدیں ہم وڑا اشانی سرا کار کنگ بہ بیت تاکہ اشاں محفوظ کنگ بہ۔ جی کلیم اللہ صاحب، اے کار شما باز دیما شتا، نوں دیمترا شما کوان صاحب، پرچہ مئے مجلس صاحب پدا ڈاکٹر مالکا ہم اعلان کتگا کہ ما شمارا اے حوالہ مزید سپورٹ کناں، شما اودا چنے ڈرافٹ برگا تاکہ شمارا کمپیوٹر حوالہ یا ہمے مردم کہ آ ریسورس پرسن حسابا کار کناں شاں، پرچہ کہ بلائیں تعداد کچ و کساس اے، اے بلائیں کارے لوٹی۔ جی۔ جی ہو۔ ایشی کہ ما ہمے وڑ گوشتگ کہ مطلب گورنمنٹ کہ ہرچی کہ نمائندہ ہستاں، آنا ایکسیس کنگ بوتگا، باقی پرائیویٹ ادارہ کہ ہستی ہستاں، آ چیزی حد تک کہ کتگ اتاں۔ دومی نوں ما اے حد تک تو کتگاں کہ ما وتی ٹیپ پریزرو کتگاں، الماریانی توکا ترتیب وائز آنی الگ لینگویج سیکشن الگ کتگاں۔ نوں کہ ما ہمیشی شروع کتا، ایشی ءَ کنگا ایں یا کہ ما شروع کنگ لوٹگا، آ دیمترا کہ ٹیپ ءَ چہ کنورٹ کنگ ٹو کمپیوٹر ءِ توکا آرگ۔ انوں انچیں مزنیں تعداد ءَ ما وتی کہ بلوچی سیکشن ءِ کہ اندازہ کساس 24,000 آئٹم ءَ چہ زیادہ ہاں۔ ہاں۔ مطلب یک لینگویج، یک چنی میوزک ہے یا اسپوکن؟ میوزک ہے صرف۔ میوزک۔ تو پدا ایشی ءَ چہ ابید براہوئی، پشتو، ہزارگی، اردو، آ الگ وتی جاگہ ہستاں۔ نوں ایشی واسطہ ما ہمے گوشتگ کہ واقعی مارا ایشی واسطہ یک گورنمنٹ حوالہ چہ، دومی حوالہ چہ، یک مئے ریڈیو وتی ہرچی کہ ذرائع مئے کرا ہستاں، آہاں ہم یوٹیلائز کنیں۔ جی۔ تو اے حساب سے ہمے وڑ تو کہ گوشتگ ات، ڈاکٹر صاحب بھی ہمے گپ گوشتگ کہ آئی گوشتگ ما اے حوالہ کمک کنیں۔ نوں مئے یک اولی فیز کہ مکمل بوتا، دومی ہم ہمیشہ روں کہ ڈیجیٹلائز کنیں، آن ترتیب وار جوڑ کنیں۔ پدا ایشی ءَ چہ بعد مئے ہمیشہ کہ ما وتی ہیڈ کوارٹر ءِ گوما پرمیشن ءَ گوں یک انچیں کنیں کہ کسی ویب سائٹ بھی بی یا کہ انچیں سوشل میڈیا پروگرام، اود چہ ما یک اسپیسے با بزوریں یا کہ وتی جندے مئے ویب سائٹ ریڈیو پاکستان ہستیں۔ جی۔ آئی ءَ چہ یک انچیں اسپیسے ہمینچک مارا برسی کہ ما وتی اے چیزاں درساں ہمودا اپلوڈ کت بکناں، ہمودا ایر کت بکناں، تاکہ دنیا جہان ءِ مردماں دیست و چارت کت بکن۔ چونی مئے ٹارگٹ ہمے وڑا کہ ما ہمیشہ روانہ ہمینچک تک کہ ما سوبمندی مارا برسی، ہمینچک تک کہ ما کامیاب ببیں۔ بلے چونکہ ما ویژن وتی ایر کتا، ما ہمے پلیٹ فارم ءِ سرا کار کناں و دیما روگا۔ باز جوان۔ باز اہمیں نقطہ کہ خاص کر ڈیجیٹلائز دور ہیں، پرچہ کہ ہر دنیا علم بہ بی، ہر شعبہ بہ بی، وقت و حالات مطابق رو لازم آئی اثر وتی معاشرہ توکا مہلوک ءِ کرا بی۔ تو ریڈیو ءَ یک، ریڈیو ٹیم ءَ یک فیصلہ کتا تو لازم ایشی فائدہ بوتو کم۔ جی وزیر صاحب، تئی اینگو اے دگہ ریڈیو اسٹیشن کہ استاں، لورالائی بہ بی، ژوب بہ بی، تربت بہ بی، آ دے کچ و کساس ہم وتی جاگہ زیادہ ہاں، آہاں بعدیں ہمیں سلسلہ کہ ادا شروع بوتا، بعدیں آ دے ہوں دیما آرگ بہ۔ نوں اے حوالہ کار کنگ ءِ ضرورت است ہیں، بلے تو چے سرپد بے دگہ شمارا چے مشکلات شمارا دیما کیت؟ سر، بالکل ضرورت است ہیں، باقی کل اسٹیشن اے اولیگ اسٹیپ میں شما زڑتو۔ ہاں۔ شما با میڈم ءِ باز رول ہے، شما باز حقیقت ہے، ایفرٹ کرتو۔ نی باقی تو مئے اسٹیشن چاہیے ہیں، کل اے مئے زبان ہے۔ ہاں۔ اے مئے نوخیں کی یوتھ کہ ہاں بلا معلوم بھی بھئی اولا چے ہو نی آج کل چے ہیں۔ ہاں۔ ایشانی پریزرویشن لازمی ہے سر۔ جی۔ اور باقی اسٹیشن چاہیے ہیں، بالکل ہمیں کارا کنو۔ اور منی خیال کلیم صاحب، اما اول اے کار کرتو۔ ہاں۔ ریڈیو پاکستان کوئٹہ اے کریڈٹ کستے اما سر۔ ہاں۔ اے اولی ما کرتو۔ جی۔ باز جوان، لازم اے حوالہ کار کنگ ءِ ضرورت است۔ کلیم صاحب، انچو کہ میوزک ءِ حوالہ ءَ شما 956 ءَ کوئٹہ ریڈیو اسٹیشن جوڑ بلے چہ ساری 5 سال آودہ بوتا، ہمیں پروگرام بوتگا۔ آودہ ہمیں دورے ریکارڈنگ تی اندازہ ادا باں یا آہاں آنگا کراچی ہاں یا چون ایشانی بابت ہمارا سرپدی بدے۔ اور شمئے خیال ءَ کجام سال ریکارڈنگ بندات استاں دنیگا تئی پٹ و پول ءَ چہ چی ظاہر بوگ ءَ؟ یکے تو ایشین کہ ہرچی کہ ریڈیو پاکستان ءِ کجام بھی شہر ءَ کہ ریڈیو ءِ یک کجام بھی ریکارڈنگ بھی، ہمیں ریکارڈنگ خاص کر میوزک، میوزک ءَ چاہے ڈرامہ، ڈاکومنٹری، پورے پاکستان ءَ یک سیٹ اپ جوڑ کتا ریڈیو پاکستان ءَ یا سینٹرل پروسیسنگ یونٹ گوشن نا، سی پی او۔ ہاں۔ ہر چیزے کہ ہر اسٹیشن ءَ ریکارڈ بھی اودا یک کاپی دیم دیاں، آہانی کرا استان پریزرو باں، اودا یک مزنیں میوزک لائبریری۔ اسلام آباد ءَ؟ اسلام آباد ءَ، لاہور ءَ، منی خیال ءَ۔ ہاں۔ ساری کراچی ءَ بوتا، ایشاں یک دو یونٹ بند کتا، نوں شاید یہ اسلام آباد یونٹ چلگا، نوں آہاں مرج کتا، یکے جوڑ کتا۔ ہمیں کہ اے بلوچی براہوئی پروگرام، آودن کاپی اودا استان۔ ٹوٹلی پاکستان۔